دوستا، سلام علیکم. امروز باز یک از قصه های کونه زبان فارسی د کتابا که نوشته یه برای شما نقل مونم. بعد از او یک چند گپا هم موگم. یک آجی موگه دو دنه کوزه داشت. کوزه دیگه امن چی گا همیشه کوزه از گل بود نه. دو دنه کوزه گلی داشته و هر دو کوزه را سر چوب بسته کده، د بله شانه خو ایتر بال کده، موبرد طرف جوی، از اونجی آو پر کده میورد خانه. یک دنه ازی کوزه یک کم میدگی داشت. تا خانه که میمده، امو کوزه صاحبی د آو شی پوره بود. امی کوزه که کم ذره میدگی داشت، آو ازی د راه میچکید. تا خانه میمد، آو شی کم موشد. امی تر وقت تیر شده رفت. زمستو خلاص شد، تایستو آمد، بهار شد، بهارم تایستو شد. امی کوزه که کم ذره میدگی داشت، آجی را گفت: آجی، بسیار ببخشی دیگه، تو ایقس خواری مونی، زحمت مونی، از کجا موری آو میری؟ ما یک کم میدگی دروم، یک کم خامی دروم، یک ریزه درز دروم دیگه نه، یک ضعف دروم، یک کمزوری دروم. امزو میدگی ما آو میچکه، تا خانه تو مایی بز آو ما کم مشه، خواری تو ضایع مشه. مر ببخشی از خاطر امزی میدگی ما، از خاطر امزی کمزوری ما. آجی خنده منه. آجی موگه ای میدگی تو یک فایده هم دره. کوزه موگه چی فایده دره؟ موگه دمزو راه که ما مورم مایم، امی طرف چپ ما همیشه کوزه صاحبی ده، طرف راست ما تویی که میدگی دری. امزو پیش جوی گرفته تا خانه ره سیل کو، طرف چپ ما خشکه، لیکن طرف راست ما یک بلوک علف سویا کده، گلها سویا کده، بسیار خوب معلوم مشه. و ای از خاطر ازی که امزو میدگی از تو آو میچکه. ما کسته تنها میدگی تور توخ کده، کمزوری تور توخ کده، از تو گله ننم. ما امو خوبی شی رم توخ نم که میدگی بسته دیگه چقس خوبی دره. آو میچکه ده تا خالی لالک کشت شده، گلا کشت شده، سوزی. امزو تا امزینجی تو زمین ره نمتو کده، یک بلوک گلا بور شده، سوز شده، حالانکه طرف چپ ما خشکه. یالم دوستا، انسانا رقم رقمه. مو کوشش نکنی که بین از مو فرشته باشه. مو انسانی، مو نیاز کلو دری، مو کمزوری کلو دری، ضعف کلو دری، مو میدگی دری، هر کدام مو. هیچ امکان ندره که مو یگو خامی، یگو کمزوری، یگو ضعف نداشته شی. هر کدام مو یک دنه ضعف، یک کمزوری، مثل کوزه میده یک میدگی دری. مو بس توخ کنی که امو میدگی ره از او دیگه فایده میرسه. امزو یک دیگه خو ره قد میدگی قتی قبول کنی. کوشش کنی که تنها میدگی ره د نظر خو نگری. کوشش کنی که کمزوری یک آدم ره نمایان نکنی. کوشش کنی که ضعف یک آدم ره برملا نکنی. امو خوبیایش د نظر بگیری، بله خوبیایش توجه بدی. حضرت علی علیه السلام هم دمی ضمن یک تاکید کده که خاصیت پاشه، مو کوټګیا پاشه موگی، افغانستانیا مگس موگه د کابل، البته د دیهاتا پاشه موگه، د انگلیش کی فلای موگه نه. مو کوشش کنی که خاصیت پاشه ره پیدا نکنی. حضرت علی علیه السلام خود شی وضاحت کده که پاشه کدام خاصیت شی مو از خود خو نکنی، از او دور نگاه کنی خود خو ره. موگه پاشه یک خاصیت دره. مثلاً خانه تو میمو آمده، سه چار نفر ششتین، خوب کالای صاف صاف پوشتین، خونده خانه هم خوب صاف سوتره، تازه غسل کده، کالای خو نو کده، جان خو خوشبوی زده، روی خو وسلین، کریم مریم چرب کده شیشته. این شو د خو خو ترس خورده، کنجگی لب شی یک ریزه توخال پیدا شده، امو زخم شده. پاشه بیبخت چیز کار نه، ډونډل نه گرد گوشه زی میگرده، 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 یگو خامی پیدا نمشه، ها که امو زخم بلی لب ازی ره پیدا نه. شاید از تای بروت شی یک کم کنجک شی معلوم بشه، میمانا هیچ متوجه نیه. پاشه دیده بینگ بینگ نه، بینگ بینگ بینگس کده بلی امزی زخم لب میشیا بال مشه، میشیا بال مشه. یعنی میمانای ازی مرتکه ره نشون میده که د صفایی سوترایی ازی اوشکن خطا نخرین. ای بیبخت د کناره د کنجگ لب خو یک زخم هم داره. یعنی موگه پاشه صفایی ره دیده نمی‌تنه. پاشه همیشه پشت خامی، پشت گندگی، پشت میلگی میگرده که میلگی د کجایه. لهذا به قول مولای علی علیه السلام که پشت گندگی نگردین، پشت میلگی نگردین، مین خوبی بدی تلاش نکین. مو د زندگی خو دیده قد یکدیگه خو د بسیار کلو اختلاف داره. امی تازه واقعه که شده، قصه آقای آصف حسینی و امو دوست که دوست نیه دیگه، شناختم نیه. ما احترام نم، از احترام یک انسان اور دوست موگم. د زندگی قد شی سلام علیک نکدم، هیچ نمیشناسم، ندیدم. امی تازه اختلاف که پیدا شده که وی باعث جنگ شده نه. مو مثلاً اینی از ما ره سیل کن، ما اینی رنگ برو دیشتم. یگو کس یگو دیگر رنگ برو دیشته. ما اینی رنگ موی جور کدم. شاید یک شما هم ازی رنگ موی جور نکنی، یک شما هم برود از بلی برود نیشته باشه، یک شما هم کالر خو شاید بسیار کم شم کالر شم کالر از ملی باشه. مو اینتر اختلافات غدر داره، در شخصی معاملات بسیار کلو اختلافات داره. ما موترسایکل هوندا خوش دارم، شمو یاماها خوش دارین، کاواساکی خوش دارین، یگو چیز دیگه خوش دارین، سوزوکی موترسایکل خوش دارین. ما گلاب خوش دارم، شمو چنبیلی خوش دارین. ما گلابی سفید خوش دارم، شمو گلابی گلابی خوش دارین. امی تر د زندگی مثلاً ما سوزی خوش دارم، شمو گوشت خوش دارین. امی رقم د زندگی خو مو 1 کروڑ اختلافات داره، مگر بلدی امزی خو تا بال جنگ نکده. هر روز ملاو مشی و رنگ واسکت مو فرق داره، استایل موی مو فرق داره، استایل بروت مو فرق داره، استایل گپ زدو، راه گشتو، هر چیز مو فرق داره، لیکن مو تا امروز بلی امزی جنگ نکده. بری مسائل اجتماعی و سیاسی، تنها خالص سیاسی یا سیاسی مذهبی یا خالص مذهبی، بلی ازی مسائل بس چرا مو جنگ مونی؟ چرا یک دیگه خو اجازت نمیده که امو چیز را که ما خوش دارم او خوش نداشته باشه، یا ما خوش ندارم یگو کس دیگه خوش داره، امی ره اجازت بدی که او خوش داره؟ امی اختلافات را د دشمنی بدلی نکنی. حالی امی 2 روزنه جنگ خدا نخواسته یگو طرف ضایع بشد، بس د فاتحه مورفتی تمام. خالی افسوس مکدی، بس چی فایده داشت؟ سر غونډی خیر دیگه کس شیشته. گپ را تا ای حد را یک مخصوص طبقه میرسنه. مو د افغانستان که فعالیت مکدی، قوم خبر داره، مو سر خو د قاف دیست خشته اونجی فعالیت مکدی. یک طبقه پیدا شد، اینا کافره، اینا کافره، اینا کافره. خوب جیبای شی پر مشد از ملک همسایه. او آمد برادر مردم را کلو گفت، کس باور نکد، مردم خبر داره. یعنی او زمان خو آتی مو خدا بیامرزه زنده بود، امی خبر داشت که امی بچه کربلای عبدالعلی. مو که کویټه موری د زور مور خانه خو ببره، بری مو کالا جور نه، مور بری مو کار پیدا نه، ضامن مشه، مور د ضمانت خو مبره یگو جای پیش یگو کس مزدور میشندنه. بس از خانه شی که می یک دانه جای نماز، یک تسبیح، یک مفاتیح مور تحفه میده، یک دانه کوسره میده بلده خاتونو، یک جوره کالای شرعی میده، خو تمام خبر داشت که بابا حاجی برکت ازی کده خوبتر مسلمانه، یوسفی ازی هر دو کده خوبتر مسلمانه، ډاکټر جواد ازی هر سه کده خوبتر مسلمانه. اشفاق از بیخی شی کده خوبتر، تمام یک از دیگه خوبتر مسلمانه. خو ای مردم قبول نموکد خلاف از مو جنگ کنه. قرآن گرفته د خانه خانه گشت که بال شین اینا ره دین. بازم که نشد، خلاصه فساد انداخت و آزره چیقس تاو کد. تا امروز نه، روز را د او اوج خو آزره رسیده بود که شوروی قد ټینک خو د یگو منطقه آزره چقی شده نمیتنست. لیکن امروز چیه که امروز سلاخ پیدا نمیتنه که پټ شنه، پناه می‌گیره درونه. بخاطر چی که گپ دیگرو ره گوش کد، د اختیار خود خو نبود. اونمو طبقه د مین آزره نفاق انداخت. یالی هم مهربانی کن، گپ ازو طبقه ره گوش نکن. گپ امو که خاص طور پر کوشش نه، خصوصاً که آزره منکل شی نفاق بیندازه، بس د ای نفاق هر کدام شی ره طرفدار خو کد، تابعدار خو کد کنه. امی کارا ره مهربانی کن، فکر شم باشه، د گپ دیگرو نکن، د عقل خود خو سوچ کن که ما مثلاً قد آصف حسینی چی اختلاف دارم؟ پیسه دارم بلی شی، زمین مره قبضه کده یا ما زمین ازو ره قبضه کدم یا یگو دیگه مشکل دارم، چیز کار شده، حق مره خورده یا او دیگه نفر که عباس نجار یا آصف حسینی صاحب بلی ازو پیسه داره یا او زمین آصف حسینی ره قبضه کده یا آصف حسینی زمین ره قبضه کده. هیچ مسئله نیه، دکان ناتقسیمه، زمین ناتقسیمه، چیز کار استه. خو امی گپا ره مو کوشش کنی که د گپ حل شنه. تمام مو کوشش کنی. دیگه ما د دنیا هیچ کس ایتر نیه که حامی نداشته، طرفدار نداشته. هر کس که کارای اجتماعی مونه، د حساب ټن طرفدار داره. هیچ کس خیال نکنه که ما از یگو آدم بد مایه، امو که ازو بد مایه، امو بازم یک بلوک طرفدار داره نه. مو کوشش کنی که د گفت دیگرو، بخشی دیگرو جنگ نکنی. امو شعر از خیرو نام شی از یاد مه رفته دیگه، امو سید که د هرات زندگی موکد. تندی مکن برادر همسرنوشت من، دیگر میازمای در آتش سرشت من. امونجی که داود سرخوش امی ره خوانده نه، باز یک شعر دیگه شی نیه که موگه هر دو رهبر د بستر خاوه، دو رهبر خفته در بستر، دو عسکر شیشته در سنگر. امی ترایه نه؟ یک چند دیر بعد چیز کار موشه؟ هر دو رهبر د بله میز صلح خنده کده. خو مو قدر دیده دیگه. نور محمد صراف خدا بیامرزه قد سردار سعادت مو شمو نمی‌دیدی؟ د یک ټیبل میشیشت، مگر مو بلدی ازوا جنگ موکدی، سر یک دیگه خو ترخو موکدی، دوکری موکدی. دو بیرق بر گور دو عسکر. باز آخر شی دو عسکر که از خاطر ازنا منکل خو جنگ موکد، او هر دو د قبر خاوه، بله قبر هر دو شی یک دانه علم لگید که هر دو شهید شده. اما امو هر دو رهبر که از خاطر ازو مردم جنگ موکد، امی هر دو کشته شد، او هر دو قرار د بله یک میز شیشته نقلای کونه کده خندک دره نه. مو کوشش کنی که دوستا د برو که استین، مو مثل از ما و آدما که امزی خوش نی امزی جنگ، مو کوشش کنی که نه شیخ آصف ره خلاف شی الفاظ استعمال کنی، نه عباس نجار ره. مو کوشش نکنی که تیز کنی. اگر مو بین ازی هر دو صلح نمیتنی، تا بال خو ما کوشش نکدم، باید کنی نه. اگر گپ از مو ره هر دویش گوش نه، کوشش کنی که بین ازنا صلح پیدا کنی، امن شنه. اگر امی کار ننی، بس آتیش تیز هم نکنی. د القاب بسیار بدتمیزی علامه آصف ره یاد کنی، د دوکری و د چیز عباس نجار ره یاد کنی. ما مثال میدم، هر دویشم قار شم نیه محترما. مو از برو نه عباس نجار ره دوکری کنی، نه آصف حسینی ره توهین کنی. مو درو تیل بلی آتش بیندازی، نکنی امی کارا. مو کوشش کنی که مین امزی جامعه که هیچ دوست نداره، امی جامعه که کم از کم از 45 سال درو موره یک قوت خارجی استعمال کده، منکل مو جنگ انداخته رهیه، دیست یک دیگه مو ره ده جاگه یک دیگه مو میده. مو بشناسی، مو قوت را اراده شی هم بشناسی، مو منکل خو جنگ نکنی. اختلاف، نیچر اختلاف را بری ازی جور نکده که ای اختلاف باعث نابودی بشر شنه، بلکه نیچر اختلاف را بخاطر ازی جور کده که باعث آبادی بشر شنه، باعث پیشرفت بشر شنه. ما شمو را یک تجربه نشو میدم که اختلاف، تفاوت چیه. اینال توخ کین، اینی اختلاف نیه، اینی سطح، اینی پتنوس را شمو، مو د اردو سطح موگی، د فارسی سطح موگه نه، سرفیس که د انگلیش موگه. اینی سرفیس هاریزنٹل برابره، لهذا اینی گیند، اینی توپ، اینی بال، اینی زندگیه. وقتی که فل برابری بود، زندگی استاده. وقتی که بین ازی فرق مایه، تاوبال مشه، توخ کین، زندگی د حرکت مایه. اینی تاوبال باید تمام زندگی ادامه داشته شه تا که زندگی د حرکت بمنه، زندگی خاموش نشنه. ای تفاوت بری نزیه، بری نزیه که بین جامعه دیگه احساس کنه که ما پس مندم، او کوشش کنه پیش بوره، ترقی کنه. ای بری ازی نیه که پای یک دیگه خو مو کش کنی، بری ازی نیه که مو خوار و مادر یک دیگه خو را دوکری کنی. بسیار تاسف موشه، دی بیگاه که امی جنگ شده بود، د فیسبوک یک دوکری بود که خوار تو ره چطور چیکار کنم، اینال ما د جان تو رسیدم نه. بس د بله خانه یک دیگه خو رفتو. اینالی مثلاً یگو طرفدار از ما قد یگو کس که مخالف از ما یه د یگو جای جنگ مونه، یار ما به خدا که توش کده شم کس را که بور قد فلانی جنگ کو. یعنی مره امی نام شی نمی‌گیرم، مره دو نفر امتو تند گپا گفته، فقط از موضوع برو گپ زده نه. ما یک شی ره کوشش کدم د پیار جواب بدم، تشکری کدم، خو صحیح. مقصد به خاطر ازی نه که ما بحث یاد ندارم. یک آدم اگر مره طعنه میده، ما شاید چهار دانه طعنه رو بلدم. مو روی بریز مو کٹش دین دیگه، مو یاد داری نه. ما فقط تشکری کدم، گفتم خو تشکر که تو مره سمجھاو کدی. حالی او آدم فهمید نه فهمید، تشکر کده او چوپ کد دیگه، شی ره جواب ندادم. اگر ما جواب بدم خو جنگ شروع نه. بفهمو که یک آدم ره که بلی تو انتقاد کده یا خدا نخواسته تو ره سخت گپ زده، امو چه قسم حیثیت داره؟ امو حیثیت جواب ددو ره داره یا نداره؟ اینالی اختلاف اینه، اینی اختلاف، اینی بال، اینی گیند، اینی سر زندگیه. اینی د سطح زندگی که اختلاف بود، د افکار سیاسی، د تمام افکار، د سوچ فکر اجتماعی که اختلاف بود، بس زندگی د حرکته. اینی را کوشش نکین که از جنگ را، اختلاف را از مین فیسبوک بور کده د یخن برسنی. اینمی پیشرفت از مو و شمو دمزیه که مو یک دیگه خو ره تحمل کنی و از خاطر اختلاف دلیل یک دیگه خو ره بفهمی، یا قد یک دیگه خو نزدیک شنی یا قناعت بدی یک دیگه خو ره. که قناعت داده نتنی، سر میده کدو چی معنی داره؟ پستول گرفتو، بله خانه رفتو، د جان یک دیگه خو، د مارکیٹ رفتو یا د روڈ یک دیگه خو گیر کدی سبده کدو، ای چی معنی داره؟ ای هم شاخکری که استه، ای کار حیوانه. ندیدی موگه ای بوز شاخندوک هر کس گیر کد شاخ می‌زنه. بوز دندوخه هم اموتره. ایگو کس دیدین دیگه. اون د فیسبوک شمو مینگرین، با وجود ازی که ماشاءالله تعلیم یافته، د هر کس شنگا، ایر دندو بیخی، اور دندو بیخی. آخر شی مقصد شی چیه؟ خود شی د ایگو پارٹی هم نیه، صرف از خاطر ازی که امو آدم که ایگو کامنٹ کده اور شرمنده کنه، طرفداری مخالف شی ره مونه. از برای خدا بوز دندوخی جور نشین، بوز شاخندوک جور نشین. انسان با دلیل، انسان مدلل، انسانی که احترام کنه دیگرو ره. ما چقدر خلو از شمو خواهش کدم که یار خوار مادر یک دیگه خو ره دوکری نکنی. امونا چی تقصیر داره؟ یا خوار مادر از تو ره که ایگو کس دیگه دوکری کنه، امو چی تقصیر داره؟ مهربانی کن اختلاف و دشمنی امی را فرق شی بفهمین. سلامت باشین، بیخی شم.